پاکستان ایتھلیٹس فیڈریشن ءَ چار ایتھلیٹس ءِ سرا 3 سال ءِ پابندی جتا۔ ڈوپ ٹیسٹنگ آہگ ءَ گوں ایتھلیٹس ءِ سرا پابندی جنگ بیتا۔ اینٹی ڈوپنگ آرگنائزیشن آف پاکستان ءِ نوٹیفکیشن شنگ۔ ایتھلیٹس ءَ عزیز احمد، نعیم اختر، رابعہ عاشق ءُ عیشا عمران ہواراں۔ چاریں ایتھلیٹس ہچ ڈومیسٹک ءُ انٹرنیشنل ایونٹ ءَ ہوار بوگ ءِ اہل نیاں۔ پاکستان ایتھلیٹس فیڈریشن ءَ چار ایتھلیٹس ءِ سرا 3 سال ءِ پابندی جتا۔ ڈوپ ٹیسٹنگ آہگ ءَ گوں ایتھلیٹس ءِ سرا پابندی جنگ بیتا۔ اینٹی ڈوپنگ آرگنائزیشن آف پاکستان ءِ نوٹیفکیشن شنگ۔ ایتھلیٹس ءَ عزیز احمد، نعیم اختر، رابعہ عاشق ءُ عیشا عمران ہواراں۔ چاریں ایتھلیٹس ہچ ڈومیسٹک ءُ انٹرنیشنل ایونٹ ءَ ہوار بوگ ءِ اہل نیاں۔